السلام علیکم دوستو، میں ہاں جعفر اقبال اور تساں ݙیکھدے پئے وے یوٹیوب چینل کلام خیر۔ اللہ سوہݨے دی ذات کولوں امید کریساں کہ تساں سارے ٹھیک ٹھاک ہوسو پئے۔ اللہ سوہݨا تہاکوں اپݨے حفظ و امان دے وچ رکھے۔ دوستو، اڄ دی ویڈیو ٻہوں فائدہ مند تھیوݨ والی ہے تہاݙے واسطے وی اور میرے واسطے وی، کیونکہ ایں ویڈیو دے وچ اڄ میں ݙو ڳالھیں کرݨیاں، بلکہ ݙو ڳالھیں نہیں، ݙو مشورے ہن پئے۔ ہک مشورہ ہے جیڑھا تہاکوں میں ݙیوݨا ہے اور ہک مشورہ ہے جیڑھا او تساں میکوں ݙیسو۔ دوستو، اے میرا چھوٹا جیہا گھر ہے پیا اور تہاݙے سامݨے ہے جیڑھا اے ݙیکھدے پئے وے کہ اے صحن دا حالی میرا کم ہے جیڑھا نا او رہندا پئے۔ حالی اے صحن دی ہے جیڑھی او سیٹنگ کرݨی ہے۔ اور اے جگہ تساں جیڑھی ݙیکھدے پئے وے اے وی صحن دے اندر ہے پئی، صحن دا حصہ ہے۔ اور تقریباً اے جگہ ہے جیڑھا اے ہک مرلہ جگہ ہے۔ پہلے تاں میرا ارادہ ہئی کہ ایں جگہ کوں وی ہے جیڑھا صحن دے نال پکا کر چھوڑیساں، لیکن ول بعد دے وچ میرے ذہن دے وچ آیا کہ ایں ہک مرلہ جگہ کنوں کوئی ٻیا فائدہ میں اٹھاواں۔ تے ول اے فائدہ اٹھاوݨ واسطے میں تجربے دے طور تے اے کجھ پودے لاتے ہن۔ اگر اے تھی ڳئے تاں ٹھیک ہے، نہ تاں ول سارا صحن ہے جیڑھا او پکا کر چھوڑیساں۔ تے تساں سامݨے ݙیکھدے پئے وے، اے میں ول کوئی انار دے اے پودے لاتے ہم۔ اے جیڑھا پودا ݙیکھدے پئے وے، اے ماشاءاللہ پھل وی اے چاتی کھڑے۔ اے سامݨے تساں ݙیکھدے پئے وے تے مزید میں تہاکوں ݙکھینداں۔ تے اے نال ہیندے ٻئے وی ݙو چھوٹے پودے جیڑھا او انار دے ہن پئے۔ ایں پودے کوں تقریباً ہک سال تھی ڳئے اور او جیڑھے ݙو سامݨے پودے ݙیکھدے پئے وے انہاں کوں اے جیڑھا او ہک سال کنوں گھٹ تھئے۔ اے پھلدار درختاں والا تجربہ تاں تقریباً اے جیڑھا اے کامیاب تھی چکے۔ اے انار دے پودے دے نال نال اے ہک پودا میں ٻیا وی لاتا ہم۔ اے سامݨے تساں ݙیکھدے پئے وے، اے ہے لسوڑے دا پودا۔ اے درخت ہک بݨدے لسوڑا، اور اتے ایندا جیڑھا پھل لڳدے، ایندا پھل اچار دے استعمال دے وچ آمدے۔ اے پودا جیں ٹائم میں لاتا ہئی، اے 1.5 فٹ ایندا قد ہئی پیا۔ اور ماشاءاللہ اے ہݨ اے جیڑھا اے کافی گروتھ کیتی ہے، اور تساں سامݨے ݙیکھدے پئے ہو، ہیں ٹائم اے جیڑھا اے 10 فٹ کنوں وی زیادہ ہے پیا۔ تے اے پھل اے جیڑھا اے وی ہیں سال چاتا ہس، لیکن اے پھل اے جیڑھا ایندے جیڑھے پھول ہن نا، او تلے کر ڳئن، ڈھہ ڳئن۔ اور پھلدار درختاں دے نال نال میں اے سبزی دے پودے وی، ݙو پودے میں لاتے ہن۔ اے تساں سامݨے ݙیکھدے پئے وے، اساں اینکوں وتوں سݙیندے سے، وتوں۔ تے اے وی ماشاءاللہ لڳدے پن۔ اے کوئی ݙو ڈھائی مہینے پہلے میں اے پودے لاتے ہن، جیڑھا اے ہݨ اپݨا اتے سبزی لڳدی پئی ہے انہاں دے۔ اے وتوں توں علاوہ نال نال میں اے ٻی سبزی وی لاتی ہے، جیڑھی ہݨ لاتی ہے کجھ ݙیہاڑے پہلے، اے وی ہے جیڑھا اے ڄمدی پئی ہے۔ امید ہے کہ انشاءاللہ اے وی کامیاب تھی ویسے۔ پھلدار پودے اور اے سبزی توں علاوہ اے ہک پودا تساں ݙیکھدے پئے وے، اے پودا ہے پیا مہندی دا۔ مہندی تساں ڄاݨدے ہوسو، عورتاں ہے جیڑھیاں او ہتھیں پیریں دے اتے لیندن اور مرد حضرات ہن جیڑھا او والاں دے اتے استعمال کریندن، سر تے لیندن، بعض لوگ ݙاڑھی دے اتے وی لیندن۔ تے اے تساں ݙیکھدے پئے وے، اے وی بالکل چھوٹا ہا جیں ٹائم میں لاتا ہئی۔ ماشاءاللہ اے ہݨ جیڑھا ایندے اتے پھول وغیرہ وی آمدن، لیکن جیں ٹائم ایندے اتے پھول آمدن نا، تے ایندی خوشبو بڑی پیاری ہوندی ہے اور پورے صحن دے اندر ایندی خوشبو ہوندی ہے پئی، بہت پیاری خوشبو ہوندی ہے پئی۔ جی دوستو، تے ویڈیو دے شروع دے وچ میں عرض کیتا ہم کہ ہک مشورہ میں تہاکوں ݙیوݨا ہے اور ہک مشورہ تساں میکوں ݙیوݨا ہے۔ میݙا مشورہ اے ہے کہ اگر گھر دے صحن دے وچ ہک مرلہ جگہ تہاݙے کنے اضافی ہے پئی، تاں تساں وی میں وانگوں اے جیڑھا ایں کنوں فائدہ چا سڳدے وے۔ ہاں، اے تہاݙی اپݨی پسند دے اتے ہے۔ موسم دی سبزی جیڑھی تہاکوں پسند ہووے، او سبزی لو، اور پھلدار درختاں دے وچوں جیڑھا پھلدار درخت تہاکوں پسند ہووے، او درخت لو۔ اے میݙا مشورہ ہے پیا۔ عمل کر گھنسو تاں وی ٹھیک، نہ کریسو تاں وی ٹھیک۔ تے ہݨ واری ہے تہاݙے مشورے دی، خاص طور میݙے او دوست جیڑھے سبزی دے متعلق یا پھلدار درختاں دے متعلق کجھ ڄاݨدن۔ صورتحال میں ݙکھاوݨ دی کوشش کرینداں تے اوں توں بعد جیڑھا ہے میکوں مشورہ ݙیسو انشاءاللہ۔ صورتحال ایویں ہے کہ سامݨے تساں انار دا پودا ݙیکھدے پئے وے اور ہیں سال ایں جیڑھا پھول چاتے نا، اے پھول ایندے کافی سارا ہے جیڑھا ضائع تھی ڳئن اور تلے ہے جیڑھا ڈھہ ڳئن، کر ڳئن تلے۔ پھل ہے جیڑھا، اے پھل بس تھوڑا ہی لڳے، لیکن زیادہ جیڑھے پھول ہن او تلے ڈھہ ڳئن۔ اے تساں سامݨے میں نال کوں ݙکھاوݨ دی کوشش کرینداں کہ اے ݙیکھو، اے پھل لڳا کھڑے، اور جیڑھے پھل لڳا کھڑے او ماشاءاللہ بہت ہی زبردست ہے، لیکن پھل ہے جیڑھا ضائع زیادہ تھی ڳئے۔ تے ہیندے بارے اگر کوئی دوست ڄاݨدا ہووے کہ میکوں کیا کرݨا چاہیدا ہے۔ میں کجھ دوستیں نال مشورہ کیتے تے انہیں آکھیا کہ اے پہلے سال دا پھل ہے، جیندی وجہ کنوں اے کردا پئے۔ جیڑھا ݙوجھے سال ول اے ݙوجھے سیزن دے وچ اے پھول چیسے، او پھول اتنے زیادہ نہ کرسن بلکہ او پھل بݨسن۔ تہاݙے مشورے دا انتظار رہسی۔ ویڈیو تہاکوں کیویں لڳی ہے، کمنٹ سیکشن دے وچ ضرور ݙسیسو۔ اجازت ݙیسو، اللہ سوہݨے دے حوالے۔